Thank you.
سم کال دا چې ګډ سجی کابلی پولاو نمکین روش ټول کوارد تا پتا دا چه مسالون بغیر وقت بس پید غر اوٹرال انگو پاتک اجی نواب دکان کنی روی او انشاءاللہ منگ والا شاید تو واپس کی که کاوس کی کمو تال رای شکری آدھا کهو دا بکی واپس او پا خوشحالی سالا گرو جی گبنا او زکر سی سی دکانداری بکو دکانداری کهو نو سی ایمانداری سال دکانداری بکو غلط که یہ کارا چار شئی پسند نہیں او منگ بے پکچالی واپس ہو پخندہ بے واپس ہو بلکہ چھے کعوہ با پسکو یا با بوتا پسکو چاول جی تاس وہ قتل سی چھے نصر نا بے غیر نور و مسانون بے غیر الحمدللہ سکے والا خیستا وقت او خیستا استاد او خیستا چاول پکین جی پسکو مرارو دلتے یہ گوری پکو مزگر یا اوپنے ٹمنی الحمدللہ اللہ پا خیستا ری ذکر آتی نور بچائی منگ نگوڑ او محنت بانے ہر سمی نوی صحیح محنت کوئی صحیح سالیہ والا پاک دکی والسلام